السلام علیکم، منی یوٹیوب فیملی آں، شما سجی چون اتاں؟ ما الحمدللہ، اللہ ءِ شکر ایں، جوڑ وش، اللہ پاک شمارا جوڑ وش سلامت بکنات۔ مرچی ما وتی بلاگ ءِ آغاز ءَ بیگاہ ءَ گوں کنگ ءَ ایں۔ ادا ما روگ ءَ ایں کمو چھت ءِ نیمگ ءَ، نی من گوں ادا پلاں شمارا پیش داراں۔ مرچی ما آپ نہ داتگاں۔ امروچ ما ہمے اشکتہ شی آپ مدے، امروچ آپ دے خراب باں، چو گوشانی اودا۔ اللہ عالم۔ اے او بزگ۔ اشی منا، اشی بلے کسانیں کسانیں نوکیں تاک درائیگی۔ اے جو اے تاکاں نا، اے ساریا نہ بیتگاں۔ اے انی درائیگیاں۔ چیا انی خزاں ءِ موسم، اے موسم ءَ بازیں پتا کمو جڑی نا، بلکن ہو سکتا ہے اے وت جڑگا نوکیں درائیگی چا۔ اے و ہمائی۔ ما رویں چھت ءِ نیمگا انشاءاللہ۔ مرچی ما اتکگیں ہمشی چھتا باز روچ رند۔ ادا بچارتا ماشاءاللہ کپودراں چو نشتگاں کھڑکیانی سرا۔ چھت ءِ نظارہ شمارا پیش دارگایاں۔ مغرب بیگی ایں۔ حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. ما ہمشی چھتا شتیں، 5 منٹ رند اذان بیت، گڑا ہمشی مغرب اذان بیت، ما اتکیں جلا۔ ما جلا روگئیں، لوگا رویں، نماز کنیں، باقی دیما دگہ ہرچ روٹینے بی انشاءاللہ شمے گوما شیئر کنیں۔ نی ما ہمشی چھتاں چی اتکیں، مغرب اذان بیت، ما گو کائیں نماز وانیں۔ ماشاءاللہ روچ باز کساناں، عصر، مغرب، عشاء ای تقریباً ہوراں۔ نی ما ادا نماز کنیں، رندا ہرچ روٹینے بی انشاءاللہ شمے گوما شیئر کنیں۔ نی ما ہمشی دا نشتگاں کمو، ما شمے گوما کمو گپ کناں۔ اے چہ قرآن شریف ساریا بی من خیال من شمارا پیش داشتگاں نا، اشی توکا قرآن شریف مانا، 30 پارا مانا۔ اور اے موبائلاں چی کنیکٹ بی، ڈاؤن لوڈ کنگ بی یک ایپ اے۔ گڑا بلے منی موبائل من چینج کو، خراب بیت ہما ٹیم با اٹکنائینگا دات، گڑا اوداں چی ڈیلیٹ بیت، نی پدا ڈاؤن لوڈ کنانے، انشاءاللہ من شمارا سنائیناں بی یک روچی شیا۔ اشی توکا 30 پارا مانا، دگہ سورت بی مانا۔ دگہ ہمشی من نشتگیں، اے کمرہ ءَ وشیں سکون ایں۔ چہ ادا زیادہ پترگ درائگ نہ بی، ہمے مردمے کسے کئے مردم نندی، چو زیادہ پترگ درائگ نہ بی۔ ادا من ننداں قرآن بی ہمدا واناں، قرآن شریف بی ہمدا ایراں۔ اے کمرہ ءَ باز سکون ایں۔ باقی دیما دگہ ہرچ روٹینے بی انشاءاللہ ما شمے گوما شیئر کناں۔ نی انی ما سلامتی شپ ءِ ورگ ءِ تیاری ءَ کنگ ءَ آں۔ شپ ءِ چہ روچا مرچی مئے کرا خیرات بیتا، چکن بریانی بیتا، ہرچی ءَ کتا، اللہ پاک آیانی کارا شر بکاں، آیانی روزی ءَ را برکت مان بکاں۔ ما وارتا، نی ہمشی شپ ءِ واسطہ چک ڈنا روگا آں، نی ما ہمشی وتی واسطہ بنائینگا ایں آلو ءِ اور ایک ءِ۔ اے منی چکانا، چکانی پتارا اشانا باز وش بینا، آلو ءِ ایک ءِ ورگ۔ اے چو ناشتہ ما زیادہ شے ناشتہ بنائینے اور شپ ءِ ورگا بھی مارا وش بی۔ نی آئی واسطہ چہ مارا لوٹی روگن، اے آلو ہما ڈلتگاں، اے سبزے داڑایاں، اے سبزے مرچاں اور آ گرم مسالہ یاں بس۔ دگہ اشانا ہچ بھی مان نبی۔ نی اشی واسطہ ما ساری ءَ روگن وتی قد ءَ اندازہ ءَ مان کت۔ نی ما مان کنیں آلواں۔ اے مئے چکانا باز دوست بی۔ ما مدام بنائینیں۔ نی ما وتی آلوآں کمو سور ترینیں اور کمو مطلب انچو بہ بنت، کمو اناں پورا بگرداں۔ باقی ءَ شما دیما ما پیش داریں۔ نی ما ہمشیں آلو سور ترتاں۔ چارے۔ اور ما چارت بھی نرم ہم بھی نا۔ ما شمارا حال دیگا بولتاں وادے۔ آ و ضروری ہیں، آئی بغیر و دنیا ءِ مسالہ مان بکن، بلے واد مان نہ کنے، ہچ بھی ٹیسٹ نئے۔ نی ما واد مان کو، کمو ملائینیں۔ نی ما ایشاں داݨیاں مرچاں مان کنیں نا، سبزیں مرچاں، داݨیاں، دھنیا، سبزیں مرچ، ایشاں مان کنیں۔ کمو مکس کننے۔ ایشی بنائینگا و دروز زاناں۔ جب ہچ سمجھا نئے نا، گڑا ما ہمے بنائیناں۔ چی ایشانا وش بی، منی چکانا وش بی۔ اور اے گرم مسالہ۔ ایشی مین آ گرم مسالہ انت، چے سبزیں مرچ ما مان کتا۔ اے ما گما سوچاکی کہتے گرم مسالہ شنی ٹیسٹ ءَ یکدم کشی۔ اگر شما ماشاءاللہ زیادہ وت زانے، اگر نہ بنائیں تا کدی ٹرائی بکنے تا۔ خالی گرم مسالہ مان بکنے تا بچہ شمارا سک مزہ کئے۔ نی ما مان کنیں دو ایگ۔ ایگ ءَ مان کنیں، نی ایشاں مکس کنیں۔ چورا چورا۔ نی یکدم مکس کنیں، نی آسا کمو تیز کنیں، ساری ہما سلو کو چیا کہ مئے آلو بگردینا۔ آلو ماشاءاللہ مئے شر گل ایت۔ نی ما آس تیز کو۔ نی ما ایشاں کمو مکس کنیں۔ اے چمچ گوما مکسنگ باز شر بی۔ کناری اے، ہر جاگہ اے۔ ما ہمے واسطہ نی اے زرتا۔ ہر جاگہ لچتگیں چیز بھی آ در کئے نا۔ شنی ما یکدم مکس کنیں، چورا چورا کنیں۔ جیسے چورا چورا بیتا، نی ما آسا پدا کنیں سست۔ نی ما پدا شی آسا سست کنیں، شی دپا بند کنیں۔ اے تیل برزا کمو کایاں، بس تیاراں۔